حق موجود ساٿيو، آئون اوهان جو اهو ئي پنهنجو ٻهراڙي نظم جو بدنام شاعر سعيد قريشي سلام عرض ڪيان ٿو. شال الله جي حفظ و امان ۾ هوندؤ. هن وقت پوڻا 12 ٿيا آهن، منجهند جو ٽائيم آهي ۽ وقت ۽ موسم جهڙالي ڌنڌ واري موسم آهي، جنهن تي پياري محبوب دوست شاعر اسد بروهيء جو غزل ڏاڍو ٺهڪي اچي ٿو. چوي ٿو ته موسم 13 تالي آهي، ڌنڌ وسي ٿي. موسم 13 تالي آهي، ڌنڌ وسي ٿي. وڄ جي ڪن ۾ والي آهي، ڌنڌ وسي ٿي. موسم 13 تالي آهي. ڪنوارا قد ڪٽورن جهڙا ڇلڪيا ڇوهه. ڪنوارا قد ڪٽورن جهڙا ڇلڪيا ڇوهه. ڪروٽ منجهه قوالي آهي، ڌنڌ وسي ٿي. ناريلن جي ننڍڙي نرم جوانيء ۾، ناريلن جي ننڍڙي نرم جوانيء ۾، بخمل بت سان بالي آهي، ڌنڌ وسي ٿي. مئخانو آ مدهوشن جي ٻانهن ۾، پهرين پد جي پيالي آهي، ڌنڌ وسي ٿي. مون ۾ هوء تحليل ٿئي ٿي تيزيء سان، مون ۾ هوء تحليل ٿئي ٿي تيزيء سان، حيرت جي هريالي آهي، ڌنڌ وسي ٿي. موسم 13 تالي آهي، ڌنڌ وسي ٿي. وڄ جي ڪن ۾ والي آهي، ڌنڌ وسي ٿي.